ڌڙ آهيون، ڌڙ آهيون، ڌڙ آهيون، گهر کان تڙيل آهيون، شاديء جي سڀ اسان چڪر ۾ آهيون، شاديء جي سڀ اسان چڪر ۾ آهيون. ادا وارا به سڀ ستا پيا آهن. ڀلارو مينو لولا مليا هوندا مون لاء ماني رکي هوندو. ڏسان ماني ته پئي. اڄ ته وڏا طعام هوندا. ڀلارو مهينو آ. ڀاڳا سوير ماني کائي سمهي. خدا جي ڪا مار پئي ني. صفا کي الوٽ ها جو. بابا به ڪونه ٿو ڏسجي. هاڻي اهو به ايندو هو چوندو مون کي به ماني کپي. اهو ته ڇڙي ٿيڻ جو فائدو. بابا به اچي ان لاء ماني پچايان. مولا جو ڪتي بابي کي ڪا ڳاڙهي ڪنوار ڄاري ته اسان جي هن سورن مان جان ڇٽي. ڏچي ۾ اچي آئون. ڏي فقير ڌاڳو وٽي. ڪا بابا کي ڳاڙهي ڪنوار ملي. ڏي فقير ڌاڳو وٽي. بابا کي ڪا ڳاڙهي ڪنوار ملي. لک لڳا ته به لائيندس، ڀلي انڌي مڍي ڪاڻي ملي. ڏي فقير ڌاڳو وٽي. هاڻ اهو وري ايندو خستائي ڪندو، آئون ماني کان يڪا ماني ٽرڪ کائيندو. هن خدا ڪو غرق ڪري منهنجي ڀائرن کي. مار پين خدا جي، لولا ٻولا جيڪي مليا چٽ ڪري ڇڏيم. السلام عليڪم منهنجا ڇڙا پٽ دلبر. اڙي اٿو، ستا پيا آهيو. اڙي ابي جو ادب آهي اڙي. بابا پيء جو ادب ٿا ڪيو. بابا ٻي ڳالهه ٻڌي اٿئي؟ ڪهڙي بابا؟ هي رمضان شريف ۾ فروٽ مليو، لولا مليا، خدا جي مار پئي نه سڀ کايو، گرهه نه ڪو تولا رکيو اٿن نه ڪو گرهه ٻولا رکيو اٿن. اڙي مون کي ته خبر ئي ته چنڊ بک جو گهر آهن. پر وري مور جو ستا ستا پيا. مون توکي ڇا لاء ويهاريو سويري وچين نه ويهاريم ته لولا ملندا، ڀلا طعام ملندا، انگور ملندا، اهي سڀ ڄٽ ڪري آئي، پاڻ ڇا کائون؟ پوء ڏسين نه پيو، ڏسين نه پيو، ههڙو اولاد ڄڻڻ کان پوء ٻڏي وڃي مرين ها بابا، آئون هڪڙو تنهنجي لاء پٽ کوڙ ڪونه هوس. اڙي جنڊ ٻڌي منهنجي ڳچيء ۾ نه گلاچ ۾ لوڙهي ڇو. وري تون نڪري ايندين نه تون بي نڪو آهين بابا. ڪڏهن ڪونه نڪرندس. نڪري ايندين بابا مون کي تنهنجي خبر آهي، مون کي تنهنجي لڇڻن جي خبر آهي بابا. اڙي اٿو ڇا ٿا ڏسو، اٿو ٽهرو بابا سمهي، بابا سمهه. ادا هوٽ وري تون آئين. ادا هوٽ ويهه ڀلا. بابا هي دادلو آ نه بابا هي تنهنجو دادلو آ نه هاڻي آيو ٿي. دادلو پٽ هاڻي آيو آ لٿو اڄ جهاز مان. تون ته بابا سويرو ڪو ويٺو ئي آ. آئون وچ جو ويٺو آن. اڙي مون کي تو جاڳو ادا مون لاء ماني تيار ڪئي. ها ماني کٽي ماني ماني. کائي ٿو ڪي هاڻ تنهنجو وارو آ. اڙي بابا مون کي چانهه جو ڪوپ ڪاڙهي ڏي بابا جلدي ڪر. کنڊ ڪٿائي؟ پڻي کان پوء نه ڪم آيو آ. بابا ٻڌائيس. اڙي سڄو ڏينهن رڪشا جمعي جو ڏينهن هلائي هلائي هڪڙو ماڻهو ڍويان نوٽ ڪمايا چانهه جو. اڙي آئون ماني کائي ڪو ٿو مون کي چانهه جو ڪوپ تيار ڪري ڏي. اسان چانهه ماني ڪونه کاڌي آ اسان چانهه ٿو تون پي. بابا ويچارو بک تي توکي ايڏي چانهه اچي لڳي آ. اڙي هڪڙو ڪوپ ڀلا ڳڙ جي ڪاڙهي ڏي ڳڙ جي. اڙي ڳڙ به هجي گهر ۾. ڳڙ به ته گهر ۾ هجي ڪهڙو سڄو ڏينهن رل هون ڪٿي سڄو ڏينهن مون کي ٻڌاء سڄو ڏينهن ڪٿي هون. چپ ڪر ته ڪو ڳالهه نه وري کولين. ڪهڙي تو ڳالهه کولين. جيڪي جو تعدي ڪئي آ مون سان. ڪهڙي تو تعدي ڪئي اٿئون. بس اها منهنجي اندر ۾ مون کي خبر آ نه. وڙهو نه ڀائي ڀائر جو ڪهڙي تو سان تعدي ڪئي اٿئون. تعدي مون کي جي خبر آ. سڄو ڏينهن رلي سري هاڻي آئين ته مون کي چانهه جو ڪوپ ڪاڙهي ڏي. رالي سر ڏاڍا مڙس ڪنڌار ٿي ويا هو. وڙهبو ڪونه. بابا سمجهه تنهنجو طور نه نه نه. ڇا پئي ٿو ڪرين؟ بابا تون ماري وڏو آ ها چپ ڪر. تون وري چڱو مڙس ئي جا. آئون تون منجهند اڙي ڇا پئي اوهان جو ڪرين؟ پيء ها پيء. پوء ته اسين تو تي ويا آهيون نه. تو جي مون تي وڙهندڙ. بابا بي وڙ جا بي. قسم آ مون کي امان مرياض جي قبر جي مٽيء جو اهڙو سبق سيکاريندو ته ياد رکندو. ڀائي آڱر هيئن نه ڪري. چپ ڪري ويهه پٽ. سمجهائيس بابا. بابا آئون سمجهايان ٿو. تون به ٿڌو ٿي. ٿڌو ٿي. پاڻي پيار ٿڌو ٿيان نه ڪيئن ٿيندو. وڃو ٿا وڌندا، وڃو ٿا وڌندا. اب چانهه ڪٿان ڏيان جو پهريان؟ ويهه ويهه ڪچهري ڪيو جيستائين ماني ٻاني پچائي ويهه. ڪونه ٿو ماني پچايان. بابا ويهه اڄ ويلي تي. ڇورا کائي سڀ جيڪي ٻيا تنهنجا ڇورا. ڍڪڙي کي پچائي ته کائون. منهنجو دادلو ڇڙو بابو، منهنجو دادلو ڇڙو بابو، طعام کائيندو ڙي طعام کائيندو. ڪهڙا طعام تيار ڪيا؟ بابا طعام اهڙا اٿئي سڀ شگر فري طعام اٿئي، کا سڌو جنت ۾ ويندين. اهڙا طعام. ڳالهه ٻڌ، محبوب ڀڄائي ويو هليو. هاڻ ٻئي پاڻ پيء پٽ ٿا گڏجو کائون. ها بسم الله بابا اهڙو کاٻو ايڏي محنت ڪئي اٿئون بسم الله ڪر. بسم الله اوڙي. بابا ڏس هي کنڊ اٿئي ۽ هي ساوا مرچ اٿئي. ڳالهه ٻڌ کنڊ. پهرين سائو مرچ کا ٿوري ڪڙاٽ لڳئي نه ته وري کنڊ جو چپٽو هڻ. بسم الله ڪري بابا کا بسم الله. تون کا. ڪو ٿو کا بابا. تون نه کائين آئون ڪونه کائيندس. ڳالهه ڪر سڄي. آئون ڪو ٿو کان. دادلو پٽ آهين منهنجو. آئون بابا کائي. نه نه. آئون ڀاڄي مرچ ڏسي تڏهن ڪونه ٿو کائين. نه مون کي جو مان ياد ٿي اچي. اڙي ماڻهي ته مون کي به ياد ٿي اهڙي اچي جو سچي ٻڌائين نه. پوء بابا امان جو قسم اٿئي ماني کا. اڙي مرچ ڪونه کائيندس ڀائي کنڊ کائيندس. کنڊ کائيندي ڏندڻي مان ڪوڙي لڳندي جا اسين تنهنجي شاديء جو سايو پيا ڪيون پوء ڪير سڱ ڏيندي بابا. اڙي چنڊا ڏند هونچن ته لڳي نه مان ڪوڙي. اهي باقي ڇا اٿئي؟ اهي ڌاريا ڏند اٿئي. ڪٿان آندا اٿئي؟ گهوڙي جا. گهوڙي جا ڏند اٿئي؟ وڃ ڀلا. منهنجو پيارو ڇڙو بابا سائين مرچ کائي ۽ پيٽ ها ڀلي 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 سائو مرچ پر خالي ها نه وٺئي بابا آ ڪري کنڊ کائيندي آ بابا. اڙي چنڊا ٽنڊا ڏيئي ڇو بابا ٽنڊا ڇو ڏنئي تو؟ صفا بسي مرچ ٻاهر نڪري ته سڄو پئي. ڇو ٽانڊا توکي ڏنئي ڇا ڪو ڪوئلا لڳل آهي ڇا توکي ٽانڊا؟ ڪوئلا نه ڪڙو. ڪڙو آ خير بابا کنڊ کا ها ڪري. ڀانڊو ٺار بابا ڀانڊو ٺار. سنجن وانگي کنڊ وجهي ها ته به لپٽ ڪو ڀري وجهي ها. بابا غربت به آهي نه. واهه جي غربت آ منهنجي پيٽ ۾ ٽانڊا ٻري ها تنهنجي لاء غربت آ. ٻيا مارا ڀائر ڀلا ڪڏهن آيا نه ڀاڳا. بابا ڇو بس کي ڇا ٿي بابا. ابا يا ماني هو تون پٽ. ڇو هاضم پيو ڪرين يا؟ هاضم جي ڳالهه نه ٻڌ هي مرچ لاء ڇا ڪري ڇڏيو. اي بابا لا ٽونگر ۾ ڦري خير ته اٿئي. بابا مرچ ڦري ڏئي ڇڏي. بابا کي مرچ ڦري ڏئي ڇڏي. ڪم گهڻو آ بابا. ڇو کاڌي بابا؟ ڪم گهڻو آ بابا. بابا ڇو کاڌي؟ مار ڀائي اهڙو ڪڙو رٺو ڇڏي ڏي. بس بابا بس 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 بس. سو مار ته نه. ڪٿي هت ڦاٿو اٿئي؟ او هتي هو. وڏي اوجهري ۾. وڏي اوجهري ۾. متان ڪو پنهنجو ڪرئي بابا. اسان جي جان دعا ٿو ڪرين. شاديون ڪيون بابا. اڙي پيء کي دعا ٿا ڪيو. جيڪر اسان جون شاديون رهيون پيون بابا. الله ڪندو جو پيالو ڪري ايندي. الله ڪندو جو پيالو ڪري ايندي. الله ڪندو جو پيالو ڪري ايندي. بابا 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 بابا. ڇا ڪري ڇڏي بابا کي هي ڦيري وٺي وئي ڦر ڇا ٿيو؟ بابا سائو مرچ کاڌو. ڳالهه ٻڌ نه. ڇا ٿيو؟ جيئن مون مرچ کارائين مون کي. ڪنهن مرچ کارائين؟ اهو سپ تي لاٽون ڦران پيو. خدا جي ڪا مار پئي پي با پيء کي مرچ کارايو اٿئي. اڙي پوء تنهنجو پيء آ منهنجو ڪونهي يا مون کي پاڻ مٺو آ پر جيڪا آنڊن وارو سائيڊ جو حصو هوندو نه مرچ ڊائريڪٽ اتي ڦاسي پيو آ. بابا آپريشن ٿيندو. مٺو ته ڪا ڌاڻي ڌاڻي جي ڪا چٽڻي کارائي ٿا. ڌاڻا اچن ڪٿان کنڊ کارايومانس. ظلم ڪري ڇڏي. مرچ بابا کي مرچ ري ايڪشن ڪيو اٿئي بابا کي مرچ ري ايڪشن ڪيو اٿئي. بابا ڪٻڌ ۾ ڇڏي اچي هل. ڪٻڌ ۾ ڇڏي اچي. اڙي تون هٿ ڪڍ هتي هٿ ڪڍ چڱا مڙس بابا ٿو مارائين ٿو. او با او بابا او سايا بابا بابا کي رات مرچ کارايوسون اهو دادلو ڀاء اسان جو بابا هڪ ڪم تي به ڇڏي هاڻي ته بابا لڀي ئي ڪونه ٿو. او بابا او بابا ادا دادلا هي تون رات بابا کي مرچ کارائي ڪم تي به ڇڏي آيو هيس نه او بابا ته لڀي ئي ڪونه ٿو رڙيون ڪري ڪري ٿڪجي پيا ڀاء ڪٿي ڇڏي آيو هيس آيا پيالو ڪري آيو. اڙي رات ڇڏي ويو اٿاس هتي. هينئر آئون ننڊ مان هاڻ اٿيو آهيان. توکي بابا ته ڪونه ٺيڪ ٿو. سڄا ڪم ته ڳوليا اٿمانس. ڪهڙي ڪٻاڙي ۾ ڇڏي آيو هوندو نڀاڳا سڏ ڪريس ڀلا اچي. او بابا هو. اڙي اڙي ڳالهه ٻڌ هتي ڇڏيو اٿانس ڪنڊ پاسي ۾ هتي ڪنڊ پاسي ۾ ڪونه سڏ ته ڪريس تنهنجو سڏ ڏيندو متان مون سان ڪاوڙ لڄي. او بابا هو. اڙي ڏاڍي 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 ڪيئن ٻڌندو. زڪام آ. او بابا او. او بابا او. ڪتو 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 او بابا ڪتو ڪتو کائي ويندي. چپ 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 ڪنا ڪنا. آهي ته جهڙو بابا جو آواز. بابا ڪتو ته ڪونه ٿي آ. ٻچا کائڻ کان پوء. يار ڪهڙي خبر؟ ڪهڙي ٻاري ۾ ڇڏيو هيس تو ته ڪٿي ڇڏيو هيس؟ هتي هن ڪنڊ ۾ ڇڏيو مانس متان ليٽيون پيا هوڏانهن ويو هجي. بي ڪنا ڪنا. بابا اوئي. ڪتو آهي ماڻهو آهي چڱي طرح ٿي آ. مڙن کي بابا اٿ الله سائين ته گونجئي الله ڪڏو ڪڏي ڪوسو واء لڳندي الله ڪڏو ڪڏي بيماري لڳندي نه نه لڳندي سچي هل بابا هل. بابا جي دعا پيا ڪيو ٻچا. اڙي الله ڪڏو ڪڏي ڪڏي ڏکيو ڏينهن ڏسندي هي بابا. ڪهڙي خوشي ڪيو جو تو الله ڇورا اڙي ٽوال پارائي موڙو پوي. بابا مهرباني پوء ڏاڍو ڪن ڪيو آ. هٿ هيٺ گوڏ ٻڌي. گوڏ ڪيئن ٻڌانس؟ يا پيمپر وٺي آ پارايونس. پيمپر ته وڏو آ. هٿ ٻڌي ساڙي. بابا پنهنجي هٿ سان پاڙ ٻڌ. پنهنجي هٿ سان پاڙ ٻڌ. اڙي مون ۾ وس ته ڪانهي ڪا. اڙي ٻڌ ٻڌ. نه ته پيء اٿئي ڀلا جنت ڪمائيندي. پيء اٿئي. پوء ڪهڙو مرچو کارائيس ڇو مار خدا جي پوئي. هاڻ گيچي ٿي ته خون پوئي. نڪري پيو. اٿ اٿ. ڪونهي اٿڻ. اڙي. هي ڌپ اٿس ڏاڍي تون هن کي سڌو نه. اڙي منهنجي هٿ ۾ ڌپ ٿي ويندي. تو مار خدائي واري اهڙو مرچ کارائيس ڇو؟ اڙي مون کي ڪهڙي خبر مرچ ايڪسپائر هو. مرچ ايڪسپائر ٿيندا آهن ڇا؟ بابو هٿن مان ٿو وڃي اڙي الله الله سڄي عمر ڌڪن ۾ هوندو اوس اوس سکن ۾ هوندو. بابا تون آخري خواهش اسان کي ٻڌاء ته تنهنجي آخري خواهش ڪهڙي آ منهنجا پيء چڙا. بيٽي ڪيا بيٽي ڪيا. آخري خواهش منهنجي اها. بابا جي آخري. مار خدا روئي ڇڙا تو ڪو مريو ٿو وڃي ڇا؟ مرچ مان مرندا ني ڇا ماڻهو؟ بابا جي حالت ڏس ڪهڙي ٿي. هاڻي ڪجهه ڪونهي 5 منٽ کان شادي ۽ ٻيا اچي ٿي. بابا جي وصيت ٻڌ آخري خواهش بابا حڪم ڪري. منهنجي شادي ڪرايو پوء ڀلي مري الله منا. بابا بابا مون کي قسم آ پنهنجي ستن ڇڙن ڀائرن جو اڄ منهنجو واعدو آ تنهنجي شادي ٿو ڪرايان پر تون مر نه اسان کي يتيم نه ڪري. منهنجي شادي نه ڪرايو ته ٿڃ نه بشڪيندو. ٿڃ؟ هن پاڻ ٿڃ پيتي ڇا؟ اڙي آ ڊٻري بابا کير وٺي ايندو هو نه پياريندو هو ته ان کي بابا ٿڃ ٿو ڏي. بابا تون اڄ مر نه باقي واعدو ڪر دادلا واعدو ڪر. واعدو ڪونه ڪندس. واعدو ڪر بابا جي شادي ڪرائڻي پوندي پاڻ کي. پاڻ رهجي وينداسون. ڀلي رهجون پر پري بابا کي پرڻايو نه ته مري ويو ته ڇڙن جو قبرستان ڪٿان ايندو انهي ۾ دفنائينداسون اهو به ته عذاب ٿيندو نه پنهنجي لاء. ٻڌ ههڙي حالت بابا نه مر بابا. ڪونه ٿو مران شادي ڪر. الله ٻڌ ههڙي حالت ۾ به شادي ماڻهو ڪندا. شادي ڪندو نه اسان کي پنائي ڇڏيو اٿس. ٽيڪ ٽيڪ ڪڍانس ڏسان متان. ها اڙي هاڻ صحيح ٿي ويو اڙي اڙي اڙي. بابا. بس بابا تنهنجي اڄ آخري خواهش پوري ٿا ڪيون. واعدو ڪر ته عبدالله جهلون ٿا شهر ۾ پڪي پوڙهي انڌي منڊي جيڪا لڀي بابا لاء پئسا ٿا موٽينداسون. بابا تون مر نه. ها شادي اها the شادي. هل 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 دالو هل هل.